بلوچ راج درو تو درو باتے انچو کشما سرپدے گوستگیں چل روچاچے ما اسلام آباد دگانی سرنشتگاں و زندانی کتگیں ڈاکٹر مہرنگ و بی وائی سی آدگر اشونانی آجوئی آترا و ارچما مردم کے زوران سریا بیگوا خنک بتگاں آوانی بازیابی آترا چل روچے مائدہ نشتگاں ارچ وڑے گرمی ارچ وڑے اور جنبر ارچ وڑے طوفان ما سگگایاں صرف ہمیں خاطرہ کہ میں مردم آجو کنک بے بنتے بلے یہ دورانہ مگندہ کہ ما اتگا اسلام آبادا اداوتی اکانی لوٹ گیا واسطہ ہوتی مردمانی آجوئی آترا بلے بلوچستانہ کہ اما ریاستی زورا کی استان ہما وڑا بر جاہاں اونا مگندگائیں کہ مردمانی زورا سریع بیگوا خنک بھی بیتے یا مردمانہ جانگو کشگے سلسلہ بھی بیتے یہ ہما وڑا بر جائیں بڑا ایشی واسطہ بطور قوم میں شمیں درستانی ذمہ واری ہیں کہ اما وڑا ریاست کی ہوتی پالیسیاں برجا کرتا بلوچ چکچینی علاقہ بلوچانہ زورا سریع بیگوا خنک علاقہ بڑا معاشمہ وتی لوگاں چے در بیایا انو پریری گے روچا چار بیگوا ہیں مردم زورا سریع بیگوا کتگے مردمانے لاش ایکسٹرا جوڈیشلی جنک بتگا ونی لاش طور دیکھ بتگا وہ ہمیں وڑا روزانہ بنیادہ مردم بیگوا خنک بوگایا کراچیہ بغیر تاکہ تشال آتا کل بلوچستانہ مردم ارچ کنڈا ارچ نیمگا بیگوا کنک بوا گایا آوانی اچ وڑے آل نیستے بڑا ای ودا کہ حمدہ اسلام آبادہ کے یک تحریک جن زگائیں وتی مردمانی بازیابی آترا رہائی واسطہ یک تحریک جن زگائیں بڑا ای معیش میں درستی نانی بلوچ قوم ذمہ واری